وين الفستان اللي شريت؟ شو هاد؟ وين الفستان اللي شريت لك اياه؟ قلت لك البس الفستان اللي اشتريتيه. هات قبي لي. اي والله لا ولا شيء. بس بدي شيء. like this هيك يعني هيك انت من كل لما ركبت عندي ها شو هاد؟ كثير طيبة. جد؟ كثير طيبة. خلاص طالما ابن عمي قال لي اكيد احلى شيء. شو هذا ابن عمي؟ بتعمل فيني هيك؟ طيبة، قلت لي طيبة ما؟ لذيذة. صحة. طيبة كل. شكرا. ما بدك تاكل؟ لا سوي كوفرت كل بس هي غير هي اللي لا تجربها تيست. لا انا بدي اياك انت تاكل. انا جربتها كل انت. صح. يعني عملت الموضوع اساد يعني قاصد. انا ابن عمك انا بدي اسوي فيك هيك. ما رضيت تاكلها. ايه معناتها قاصد الموضوع. حبيبتي ولا هو يسلم مالتي بنجي. ما في ملعقه ولا شوكه ولا شيء. على النزارة لم يبلو بج لا أراني نفس المزاري وين إنه مش قلت لي جبنا من يالكو تجري فترة شو أخبارك؟ مرة الأول يوم فستان هذا حلو طلع عليك. أنتوا الأسيوبيين يعني حلوين كثير. مشكلة. أهم شيء أنت بخير. منيحة. You're okay. Everything is good. everything is good. بس لو كنت لبست اللي أنا جبت لك كان بيطلع أحلى. يعني هذا أنا اخترته بعناية. يتردد بالدادر عندي أنا كو عقوتي اللي جاكوت يسوى نقر يتردد يدلم بالنهاج يسوى ولا الساعة ترى لاني على الساعة ترى كذا رزي متى يتلاني ستوتي وتا لمن اللبش كذا أنا أفكت كلها نسيرو أنت مفكر اللبيلني كو عندما عقوتي لك احكي عربي يا زلمه شو عم تقول؟ أبز احكي عربي احكي تركي اريك كيف حالك؟ السلام ليش كنا أمارين يسمى كان قتل السنة بيقول عيد اللم يا فتى رسط ذا يا فتارين تقا ما مسكناي ما مسكناي ما مسكناي ደግነት ቸርነቱን ክብሩን ማያይ ባንቺ ረሳሁት ያሳለፍኩት ፍቅር አጠገብሽኝ የተራብኩት የእምባዬን አባሽ ለእኔ ያቆይልኝ እንደዚህ ያማረ نفسش فاكرش مارس عندك قد لما ينورش اجي ما ينكاشي كتوامت فداي انت تامرلش صيفش ما يبتر عينش ما يكون فكرك على ሰው እንዳንቺ አያምንም ለእኔ የታየኝ ለሰው ባይታይ ባይገባቸው
ለኔ ገባኝ ሞናሊዛዬ እንዳልጠራሽ መች ብዕር ሆነ ፍቅር ነይ ሰራሽ ፍቅር ሰጥቶሽ ቢያስውብሽ ቆንጆ ላንቺ አነሰሽ ፍቅር ፈጥሮሽ ፍቅር ሰራሽ የኔ ቆንጆ ጃይካሽ በመጨረሻም ግን ሄሉ ይቅርታ ተቀብላ ግን ወንድምየው ያጎቱ ልጅ የቀጠረው በ4 ሰዓት ነው እና ወንድሙን በ4 ሰዓት ሄለን በ2 ሰዓት ቀጥሮ ይህ በቅናት ብድል ያለው ማለት ነው። በዛ ተነሳስቶ የማያውቅ ቃሪያ አብልቶ ሰውየውን ያው እንትን ነው። በአማርኛ ደግሞ ሲያወራ በጣም ነው የሚያስቃቸው። ውድ ቤተሰቦች ግርም ምን ያለው እና ሀገራችሁ እንዴት ነው? ምግቡ ይጣፍጣል ወደዋል ስለው ምግቡም ሴቶቻችሁ ይጣፍጣል አላለም። ኧረ በስመ አብ ምን አስበህ ነው ታዲያ? አንድ ወንድ አንድ ሴት ለሁለት እንዲህ ላጉርሳ ሲል ይሄኛውም ላጉርሳ ሽንት ቤት ስትሄድ ደግሞ ሽንት ቤት ተከትሎ ሊሄድ። ኧረ ጉድ ፈላ። ምንጉር ነው ትላላችሁ። እና በነገራችን ላይ እነሱ ውስጣቸው ይቅርታ እንድትቀበለው በደንብ መሰለኝ ከዛ አራዳድ መሰለኝ ከሌላ አይመስለኝም። ግን ይሄኛው ቅናት አሳበለው ትላላችሁ። ቀላል ቀን ነው። በስመ አብ እንዴት በመጨረሻ እንዴት ብሎ እኮ ምግብም አልበላ እንዴት ብሎ እንደሄደ ታውቃላችሁ? እንዴት ተቆጥቶ ከአሁን በኋላ ከኔ በስተቀር እንትን በእንደዚህ አይነት ስም እንዳጠራት እያለው ነው። ያው ስሙን ለመጥራት ትንሽ ስላልተመቼ ነው እና ብቻ ይገርሙኛል፣ ያስቁኛል ይቻላል።